جیڑھا در کعبہ کھلواوے، اوکوں فاروق آہدے ہن۔ جیڑھا در کعبہ کھلواوے، اوکوں فاروق آہدے ہن۔ واہ وے سنیاں، تیݙے نصیبیں کوں سلام۔ جیڑھا ہک نگاہ نال کعبہ بݨواوے، اساں اوکوں وی منینے ہیں۔ جیڑھا 13 رجب کوں کعبے وچ آوے، اوکوں وی منینے ہیں۔ تے جیڑھا کعبے دا در کھلواوے تے ول چھت تے اذان ݙیواوے، اساں اوکوں وی منینے ہیں۔ ہیں واسطے عرض پیا کرینا، جیڑھا در کعبہ کھلواوے، اوکوں فاروق آہدے ہن۔ جیڑھا در کعبہ کھلواوے، اوکوں فاروق آہدے ہن۔ جیڑھا آوے تے چھا جاوے، اوکوں فاروق آہدے ہن۔ جیڑھا آوے تے چھا جاوے، اوکوں فاروق آہدے ہن۔ او ایسی شان والا ہے تے ایجھاں ہے چن سوہݨا۔ او ایسی شان والا ہے تے ایجھاں ہے چن سوہݨا۔ جیندی مرضی تے وحی آوے، اوکوں فاروق آہدے ہن۔ جیندی مرضی تے وحی آوے، اوکوں فاروق آہدے ہن۔ جیڑھا در کعبہ کھلواوے، اوکوں فاروق آہدے ہن۔ جیڑھا آوے تے چھا جاوے، اوکوں فاروق آہدے ہن۔ صحابہ سب مرید ہن سئیں، مندے ہیں ایمان والے۔ صحابہ سب مرید ہن سئیں، مندے ہیں ایمان والے۔ مراد مصطفیٰ آوے، جو مراد مصطفیٰ آوے، اوکوں فاروق آہدے ہن۔ جیڑھا در کعبہ کھلواوے، اوکوں فاروق آہدے ہن۔ جیڑھا آوے تے چھا جاوے، اوکوں فاروق آہدے ہن۔ توں مرضی رب دی چلدا ہیں تاں چل پو دریائے نیل۔ توں مرضی رب دی چلدا ہیں تاں چل پو دریائے نیل۔ جو خط دریا کوں بھجواوے، جو خط دریا کوں بھجواوے، اوکوں فاروق آہدے ہن۔ جیڑھا در کعبہ کھلواوے، اوکوں فاروق آہدے ہن۔ جیڑھا آوے تے چھا جاوے، اوکوں فاروق آہدے ہن۔ جنگوں بغیر اقصیٰ کوں آزاد کر ݙکھاوے چا۔ جنگوں بغیر اقصیٰ کوں آزاد کر ݙکھاوے چا۔ اذاں پہلے جو ݙیواوے، اذاں پہلے جو ݙیواوے، اوکوں فاروق آہدے ہن۔ جیڑھا در کعبہ کھلواوے، اوکوں فاروق آہدے ہن۔ جیڑھا آوے تے چھا جاوے، اوکوں فاروق آہدے ہن۔ ادا واہ واہ کے زلزلہ روک مار کے درے، ادا واہ واہ کے زلزلہ روک مار کے درے۔ ہوا وی حکم پہنچاوے، ہوا وی حکم پہنچاوے، اوکوں فاروق آہدے ہن۔ جیڑھا در کعبہ کھلواوے، اوکوں فاروق آہدے ہن۔ جیڑھا آوے تے چھا جاوے، اوکوں فاروق آہدے ہن، جیندے ناں توں اڄ تائیں غیر ݙردے ہن سوہݨا، جیندے ناں توں اڄ تائیں غیر ݙردے ہن سوہݨا۔ منکر جئیں توں گھٻراوے، او منکر جئیں توں گھٻراوے، اوکوں فاروق آہدے ہن، جیڑھا در کعبہ کھلواوے، اوکوں فاروق آہدے ہن، جیڑھا آوے تے چھا جاوے، اوکوں فاروق آہدے ہن۔ نبوت دے مصلے تے شہادت توݨی اے ارشد، نبوت دے مصلے تے شہادت توݨی اے ارشد۔ سائیں نال آرام فرماوے، سائیں نال آرام فرماوے، اوکوں فاروق آہدے ہن، اوکوں فاروق آہدے ہن، جیڑھا در کعبہ کھلواوے، اوکوں فاروق آہدے ہن، جیڑھا آوے تے چھا جاوے، اوکوں فاروق آہدے ہن۔